السلام عليڪم. وعليڪم السلام. آئون پاڻ ٿو چئي ڇڏيان. سو منهنجا اڄ ٽي ڪم آهن. منهنجا صرف اڄ ٽي ڪم آهن. ٽي ڪم ڪهڙا آهن توهان کي ٻڌايان. شام به ٿي وئي آهي پر جلدي جلدي آئون ٻڌائي ٿو وٺان. پهرين منهنجي سبسڪرائب ڪر، مون کي لائڪ ڪر ۽ مون کي ڪمينٽ ڪر. اهي ٽي توهان کي لازمي ڪم ڪرڻا آهن. پهرين پهرين ڇا آهي سبسڪرائب ڪرڻ، ٻيو ڪم آهي لائڪ ڪرڻ، ٽيو ڪم آهي ڪمينٽ ڪرڻ. سٺي ڪمينٽ ڪجي. سو شام ٿي وئي آهي، هي ڏسو سگهو ٿا توهين پاڻ شام به ٿي وئي، ڏس سج لهي ويو آهي ۽ هي چنڊ آهي، هي چنڊ آهي. سو شام ٿي وئي آهي. اڄوڪو ولاگ پنهنجو اهو ئي آهي. سو حاضر هي بندا آپ ڪي خدمت ۾. ڏسي سگهو ٿا توهين پاڻ شام ٿي وئي آهي ماشاء الله. سو مونکي ڏيندا اجازت، وري ملنداسين ٻي ولاگ ۾.